بلوچستان ءِ ضلع ژوب ءَ گورنمنٹ ہائی سیکنڈری اسکول ژوب ءِ کلرک ءَ میٹرک ءِ نودربرانی فیس جوا ءَ ہار دیگ ءَ پد دزگیر کنگ بوتگ۔ صوبائی وانگ ءُ زانگ وزیر ءَ اے ویل ءِ نوٹس زرتگ ءُ ڈپٹی کمشنر ژوب ءِ درخواست ءِ سرا بلوچستان بورڈ ءَ گورنمنٹ ہائی سیکنڈری اسکول ءِ نودربرانی 9 مئی ءُ 10 مئی ءِ کلاسانی واستہ سالانہ امتحانانی داخلہ ءِ وہد ءَ 11 نومبر داں گیشی کتگ۔ مستونگ ءِ گرلز ہائی اسکول سول اسپتال چوک ءِ نزیک ءَ تراک بوتگ۔ تراک ءِ سبب ءَ ہپت مردم بیران ءُ 30 ءَ چہ گیش ٹپی بیتگاں۔ ٹپیانی تہا گیشتر اسکول ءِ چکاں۔ بیران بوتگیں مردمانی تہا پنچ چک، یک پولیس اہلکار ہواریں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ مستونگ ءَ تراک کنگ تعلیم دژمن ءِ ثبوتے، ناشرکار چشیں ارش ءَ چہ قوم ءِ حوصلہ ءَ پست کت نہ کناں۔ بلوچستان ءِ ضلع مستونگ ءَ گرلز ہائی اسکول سرا تراک ءَ ترندیں لبزاں ایر جناں۔ مزن وزیر ءَ تراک ءَ چک ءُ پولیس اہلکارانی شہادت ءِ سرا دلپدردی درشان کتگ۔ شہباز شریف ءَ شہیدانی مزنیں بستار ءُ آہانی کہول ءِ واستہ صبر ءِ دعا کتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ مستونگ ءَ تراک ءِ مذمت کتگ ءُ شہید پولیس اہلکار ءُ معصوم چکانی کہول ءَ گوں افسوس درشان کتگ۔ سروزیر بلوچستان گوشتگ کہ ناشرکاراں نیزگاریں پوریاگر ہوار نوں معصوم چک ہم نشانگ جوڑ کتگاں۔ شہری آبادی ءُ دمگی مردم ہم ناشرکارانی سرا نظر ایر بکناں۔ مستونگ بمب تراک ءَ چہ ٹپی مردم کوئٹہ سول اسپتال ءَ سر کنگ بیتگاں۔ کوئٹہ ءَ 11 ٹپی مردم آرگ بوتگاں، آہاں چہ یکے ءِ جاور حال تشویشناکیں۔ جان سلامتی وزیر بلوچستان بخت محمد کاکڑ ءُ سیکرٹری جان سلامتی بلوچستان مجیب الرحمان ءَ مستونگ تراک ءِ پیش نظر کوئٹہ اسپتال، بی ایم سی اسپتال کوئٹہ ءُ ٹراما سینٹر ءَ ایمرجنسی نافذ کتگ۔ انزرگئی کاریز چمن ءَ ٹیوب ویل ءَ کپتگیں چک مطیع اللہ ولد نقیب اللہ ءِ لاش کشگ بوتگ۔ بنشون ءِ ردا چمن ءَ ٹیوب ویل ءَ کپتگیں چک 32 کلاک ءَ پد پی ڈی ایم اے ءَ کشتگ۔ موت ءِ سبب جہلانکی ءُ آپ ءَ بڈگ ءَ چہ بوتگ۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ کہ کوشست ایں کہ ٹیکس نیٹ ءَ گیشی کنگ بہ بیت، پرچا کہ ما مپت ءَ سرکار ہلائینت نہ کنیں۔ سینیٹ دیوان ءَ وزارت منصوبہ بندی ءَ گوشتگ کہ بلوچستان ءَ پی ایس ڈی پی ءِ 1429 ارب کلدار ءِ 200 منصوبہ برجاہ آں۔ 30 جون 2024 داں 381.2 ارب کلدار ءِ ہرچ ءُ درچ بوتگ، جبکہ سال 2024 ءُ 25 ءِ نیام ءَ پی ایس ڈی پی ءِ واستہ 130 ارب کلدار ءِ مختص کنگ بوتگاں، جبکہ بلوچستان ءِ منصوبہ کمیشن ءَ پیش کنگ باں ءُ زوت منظور کنگ بیت۔ کراچی سینٹرل جیل ءِ سپرنٹنڈنٹ عبدالکریم عباسی ءَ بندیگاں آسراتی دیگ ءَ ہوار ہنر سوج دیگ ءِ درگت ءَ جتائیں پڑانی سینٹر جوڑ کتگ، ہمودا کہ قیدیاں روزگار ہم دیگ بوگ ءَ انت۔ سندھ حکومت ءَ جعلی نمبر پلیٹ گاڑیانی سیاہیں شیشگ سلاہ نمائش کنوکانی ہلاپ کریک ڈاؤن ءِ فیصلہ کتگ۔ چیف سیکرٹری سندھ آصف حیدر شاہ ءِ چیردستی ءَ امن ءُ ایمنی ءِ درگت ءَ دیوان برجم دارگ بیتگ۔ دیوان ءَ کڈنی دیگ بیتگ، ہلاپ ورزی کنوکانی ہلاپ کاروائی کنگ بیت۔ چیف سیکرٹری ءَ محکمہ داخلہ ءِ درگت ءَ میڈیا آگاہی مہم ہلائینگ ءِ کڈن ہم داتگ، جبکہ کمیونٹی سرویلنس گیش کنگ ءِ واستہ اسسٹنٹ کمشنرز ءِ چیردستی ءَ دمگی سطح ءِ سرا کمیونٹی واچ گروپ جوڑ کنگ ءِ فیصلہ کنگ بیتگ۔ بینک ءُ کیش وین ڈنگانی پٹ ءُ پول ءِ واستہ سی ٹی ڈی ءَ منتقل کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ پولیس بنشون ءِ ردا اسلام آباد پولیس ءَ سندھ، پنجاب ءُ خیبر پختونخوا پولیس ءَ گوں رابطہ کتگ۔ پولیس ءِ اے ہم گوشگ انت کہ 28 اکتوبر ءَ لاہور ءِ تھانہ رائیونڈ ءِ دمگ ءَ ہم اے وڑیں ویل بوتگ۔ پولیس ءَ اے ہم گوشتگ کہ ایشی ءَ چہ پیش کراچی ءَ ہم کیش وین ءِ سرا ڈنگی ءِ ویل پیش اتکگ۔ کراچی شہر ءَ تیرگواری ءُ اے دگہ ویل ءَ چک ءَ ہوار دو مردمانی جون رستگ، دو ڈنگ جنگ بوتگ۔ پولیس ءِ ردا گلبہار پردوس کالونی ءَ دو ڈنگاں سادہ لباس پولیس اہلکار بابر لٹ ءُ پل کتگ۔ مزاحمت ءِ سرا مبینہ پولیس مقابلہ ءَ دو ڈنگ جنگ بوتگ، چوشکہ پولیس اہلکار بابر ٹپی بیتگ۔ دومی نیمگا شارع فیصل ءَ ریسٹورنٹ نزیک ءَ ملزمان شہری ءَ چہ موبائل فون، نگدی زر زرتگ، چوشکہ فشری ءِ سیاہیں آپ ءَ بڈگ ءَ چہ محب اللہ نامیں مردم بیران بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ دوحہ قطر ءَ بزنس مین ایسوسی ایشن ءِ ڈل ءَ گوں گند ءُ نند۔ شہباز شریف ءَ قطری بیپاراں پاکستان ءَ سرمایہ کاری ءِ دعوت داتگ۔ مزن وزیر ءَ چہ قطر بزنس مین ایسوسی ایشن ءِ ڈل ءَ اقتصادی سیادی مھکم کنگ ءُ کمک ءِ نوکیں راہ شوہاز کنگ ءِ سرا تبادلہ ہیال کتگ۔ مزن وزیر ءَ پاکستان ءِ جتائیں پڑ ءَ چست ءُ ایراں گیش کنگ ءِ سرا گپ کتگ۔ قطری بیپاری ڈل ءَ مزن وزیر ءِ دعوت ءِ مثبت پسہ داتگ۔ Federal board of revenue tax collection ءِ شارٹ فال ءَ اکتوبر ءَ 101 ارب کلدار ءِ کمی ریکارڈ بوتگ۔ اے سبب ءَ درآمدات ءِ کمی ءُ گران نہادی تیزی ءَ گوں جھل آہگ ءَ انت۔ بنداتی حساب ءُ داد ءِ ردا اکتوبر ءَ ٹیکس وصولی 980 ارب کلدار ءِ ہدف ءِ مقابلہ ءَ 879 ارب کلدار بوتگ۔ اے 101 ارب کلدار ءِ مزنیں فرق پدر کنت۔ محصولات ءَ گوستگیں سال ءِ ہمے ماہ ءِ مقابلہ ءَ 24 درسد بوتگ۔ ملکی زرمبادلہ ءَ 3 کروڑ 19 لکھ ڈالر ءِ گیشی بوتگ۔ ایشی ءَ پد ذخائر 16.04 ارب ڈالر داں سر بیتگ۔ ملکی زرمبادلہ ءِ ذخائر ءِ 31 ماہ ءِ برز تریں سطح ءِ سر انت۔ اسٹیٹ بینک ءِ گورا ذخائر ءِ مالیت 11 ارب 16 کروڑ ڈالر بوتگ۔ اسٹیٹ بینک ءِ گورنر جمیل احمد ءِ گوشگ انت کہ روکیں مالی سال ءِ گڈسرا ذخائر ءِ مالیت 13 ارب ڈالر داں سر بیتگ۔ یکشلا 14 ماہ ءَ چہ ذخائر ءَ گیشی بوہان انت ءُ اے نیام ءَ ذخائر 2 ارب ڈالر بیتگ۔ ملک ءَ سور ءِ نہاد ءَ مزنیں کمی دیم ءَ اتکگ۔ یک تولہ سور ءِ نہاد ءَ 2500 کلدار ءِ کمی بوہان ءَ یک تولہ 284,700 کلدار داں سر بوتگ۔ ہمے وڑا 10 گرام سور ءِ نہاد ءَ 2144 ءِ کمی ءَ پد 244,084 کلدار بوتگ۔ دومی نیمگ ءَ میان استمانی مارکیٹ ءَ سور ءِ نہاد 25 ڈالرز کم بوہان ءَ 2752 ڈالر فی اونس داں سر بوتگ۔ حکومت ءَ آیوکیں 15 روچ ءِ واستہ پیٹرول ءُ ڈیزل ءِ نہاداں گیشی کتگ۔ گاسلیٹ ءُ لائٹ ڈیزل آئل ءِ 1 لیٹر ءِ نہاد ءَ کمی کتگ۔ ہزانگ ءِ وزارت ءِ شنگ کتگیں جارانک ءِ ردا حکومت ءَ پیٹرول ءِ نہاد ءَ 1 کلدار 35 پیسہ ءِ گیشی کتگ، جبکہ ہائی اسپیڈ ڈیزل ءِ نہاد ءَ 3 کلدار 85 پیسہ 1 لیٹر گیشی۔ انٹر بینک ءَ مروچی بیپار ءِ بندات ءَ ڈالر ءِ قدر ءَ 12 پیسہ ءِ کمی۔ بیپار ءِ ہفتگ ءِ گڈی روچ ءَ ڈالر ءِ قدر ءَ کلدار ءِ مقابلہ ءَ معمولی کمی ریکارڈ کنگ بیتگ۔ انٹر بینک ءَ 12 پیسہ ءِ کمی ءَ پد امریکی ڈالر 277 کلدار 73 پیسہ ءِ سر انت۔ بلوچستان ءِ مزنیں شہر کوئٹہ ءِ آزمان صاف، موسم ہشک انت۔ کوئٹہ ءَ سھب ءِ ساعت ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 6 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ دومی نیمگ ءَ بلوچستان ءِ گوریچانی ضلع موسم ہشک، چوشکہ زرباری ضلع آزمان صاف انت۔ صوبہ ءِ گیشتریں ضلع مروچی موسم ہشک بوگ ءِ گمان انت۔